سوشل میڈیا ترا انفارمیشن داں، ترا وزڈم نہ داں، ترا نالج نہ داں، ترا انفارمیشن داں۔ وزڈم، انفارمیشن، نالج ءِ توکا باز فرق ہے۔ وزڈم ترا سوچگ ءِ سرا مجبور کاں۔ انفارمیشن جسٹ کہتے ہیں کہ مرچی یہ واقعہ بوتا، باندا بیال بی، باندا نوکیں واقعہ کہتے ہیں۔ نو منی جند ءِ وتی ذاتی رائے ہمیش انتگا کہ لیڈری ءِ واسطہ وانگ، کتابے وانگ، زانگ، باید ہمشی کہ ہرچی کہ نوکیں کتابے کہ وڑی نہ وڑی اگاں ایفورڈ کت کو کاں، باید آہانا بوانی۔ او آئی توکا خاص طور کہ استے ہسٹری بہ بی یا لٹریچر بہ بی یا فلاسفی بہ بی، پیش زمانہ ما فلاسفی ونتا، نو فلسفہ کم واننتے، بلے انگت آن کہ اگاں یکے وتی بایوگرافی ہم لیڈرانی بوانی ہم زانت کو کاں کہ انسان چون جد و جہد کتا۔ حاجی شرپدار، انچو لیڈرشپ ءِ حوالہ ءَ گپ مجلس بوگ ءَ انت۔ کردار باز انت کہ ما بلوچستان ءِ حوالہ ءَ گپ بہ جنیں کہ نامی کردار بوتگ انت، کارست بوتگ انت کہ تاریخی حوالہ ءَ چارگ بیت۔ بلے یک کردارے ءِ بابت ءَ ما ڈاکٹر الم ءَ جست کنیں، آ میر گل خان نصیر انت۔ پرچہ کہ ڈاکٹر مالک وھدے کہ وزیر اعلیٰ آئی ءَ سال ءَ ما ڈاکٹر گل خان نصیر ءِ نام ءَ کو، پدا انٹرنیشنل بلائیں سیمینارے بو سرینا ہوٹل ءَ کہ اودا پاکستان ءَ دنیا ءِ بلوچاں دانشور نبشتہ کار ہوار بوتاں، اور گل خان نصیر چیئر ہم کمکی کو، اودا 15 کتاب ہم چاپ بو۔ تو نوں ہمے حوالہ ما ڈاکٹر صاحب تئی نیمگ ءَ رواں کہ گل خان نصیر ءِ شخصیت ءَ بچار، ایز اے تاریخ نویس، پٹ و پولکار، مترجم، رجانکار، سیاست توکا کردار۔ ما نہ گوشیں کہ ویکنس، نزوری ہر کسا بی، بلے اگاں تو اگاں شری ہم پلس ءَ بچارے، انچو وقتا جیل ءَ بند بوا، یک سمبلے۔ ما اگاں بلوچستان والا چارے، شخصیت تو باز آں، بلے مطلب گل خان نصیر ءِ شخصیت والا گوشیں، ایز اے لیڈرشپ کوالٹی آئی توکا باز چیز بوتا کہ ادب ہم گون بوتا، زبان ہم گون بوتا، تاریخ ہم گون بوتا، آئی شاعری ءَ بچار، آئی ءَ دیمروی پسندیں شاعری ہم کتا، قومیت ءَ کتا، وتی سرزمین ءَ کتا، تو اے بابت ءَ چیزے گوشے؟ واجہ گل خان منی وچا آئیڈیل مردمانی توکا یکی آئیڈیل ہے۔ پرچا گل خانی اے قوم ءِ سرا، اے مخلوق ءِ سرا، بلوچ ءِ سرا، اے ریجن ءِ ترقی پسندیں مخلوق ءِ سرا، پاکستان ءِ بزگیں قومانی سرا ہمینچو احسان آں کہ تو بچار گل خانی زند کنٹینیوسلی جدوجہد ءِ پیداوار ہے۔ آ وتی سرکاری ملازمت ءَ یلہ داں، الکاپیں زندے ءَ یلہ داں، کیت وتی جدوجہد ءَ شروع کن۔ آ شاعری ہم کن، آ تاریخ نویسی ہم کن، او آ کستیں ترجمہ ہم کنتے۔ او آ سالانی سال جیل ءَ ہم رو۔ آئی ءِ وشی صرف 9 ماہ کستیں وزیری ہیں۔ و عام گوں مزانی چیلنج چچو بوتا۔ بلوچستان ءِ وزیری چچو جنجال انتگا۔ تو گل خان کسے من سرپد بیں کہ گل خان ءِ سرا ہرچی کہ مردم پٹ و لوٹ بکن، آ کم ایں۔ منی وا کہ ما یک سالے گل خان ءِ سرا کار کنگ ءَ، شمئے پیمیں نوجواناں کسے ما ہمے سکین دا کہ بھئی گل خان ءَ را بوانے، گل خان ءَ را نبشتہ بکنے۔ من گل خانی کسے بلوچی اکیڈمی ءَ کہ گال کسے تیر گال کاری، تیر گال کاری، کلیات چاپ، کلیات چاپ بوتا۔ ایشی توکا من بازیں شعر ونتا، من حیران بوتگوں کہ ہما پرس کا آ یک دومی گوما جواب دیو کائی کنا۔ پرس کا میر عیسیٰ قومی چہ تربت ءَ شعرے لکھی، گل خانی جواب داں۔ میر محمود خان گچکی یک شعرے لکھی، آئی جواب داں۔ شاعرانی کرا ای ہم کہ مرچی باندا، مرچی باندا ما سوائے اگاں ما وشاں و سک وشاں، زہر و باں گڑا زہر یک دومی ءَ کسے نا۔ ہرچی گوشنی میں دپا کے یا قلم ءَ در کیتے۔ تو گل خان ءَ ہر تک و پہنات ءَ گل خانی زیادہ ترین انقلابی شاعری بوتا۔ آئی ءِ کوشش بوتا کہ ما ورناہانا سکین بدئیں کہ پہ جہد ءِ واسطہ۔ گل خانی سرا تنگری انگت انچو کار نہ بوتا، مزید کار کنگ ءِ ضرورت ہے۔ شما نوجوان ہے او یقیناً گل خان کہ ہستیں باز کرزیت۔ بلے ما بدقسمتیں قومی آں۔ ما تنی وقتی شر و بدے ونڈا جت کو نہ کناں کہ شر کئیں، ہراب کئیں۔ جی۔ جی شرپداراں، گپ مجلس بوگا گوں ڈاکٹر مالک صاحب ءَ، لیڈرانی گچین کنگ و آہانی کوالٹیز و آہانی کرائٹیریا، ایشی بابت ءَ گپ مجلس کنگا ایں۔ ڈاکٹر صاحب، ما یک جستے اے واسطہ کناں کہ خاص کر بلوچ قوم ءِ توکا ما دیستا، بلے تئی آبزرویشن چون ہے؟ ما نہ گوشیں کہ دنیا ءِ ہر قوم ءِ توکا یا ہر انسان ءِ توکا ایگوے بی، انائے بی۔ بلے ما نفسیاتی یا تاریخ ءَ بلوچ ءَ بچاریں، 30 سالی جنگ بی یا اے دگہ جنگ و جدل باں و بلوچ ءِ بلوچ ءِ نیام ءَ وت متا جنگ بی۔ اے مارا کمو گیشتر گندگا کیت بلوچ ءِ توکا۔ او مئے اگاں ادبی تنظیم ءَ بچار، اگاں مرچی بلوچستان توکا استاں، یار یکی دومی ءَ ہمچو برداشت نہ کن۔ حالانکہ درستانی کار پہ زبان و ادب ءَ۔ سیاست ءَ بچارے، ہوں سیاست بلوچ ءِ گپ ءَ جنگ ءَ۔ بلے اجتماعی کارانی حوالہ ءَ من نہ لگی کہ آ وڑیں تپاکی بی، نہ ادبی ادارہانی نیمگا بی، نہ قومی سیاست پارٹیانی نیمگا بی، نہ اے دگہ سماجی ادارہانی توکا بی۔ اے نفسیات آخر مئے جینز ءِ تہا ہیں یا تعلیم ہمچو دیما روش توکا تبدیلی کہ کم بوان بی، یا اے ہر قوم توکا استیں، اے چوشیں مسئلہ نہیں۔ اے تئی آبزرویشن چی با؟ واجہ بلوچ گوشن نا کہ من نہ کشتا ہلار نہیں۔ اے معاملات گیشتر گندگا کیو۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ ایک ضد، بغض، کنت، چہ مارا چاکر و گوہرام ءَ را گونے۔ ضد ءَ بغض ءَ بلوچی ءَ گوشاں مارا ایسپی کتب ءَ سر کتا۔ ہاں۔ بلے انگت ءَ کہ استیں ما ہوش نہ کنیں۔ من گوشیں کہ استیں ما واجہ زاہد ءَ نہ منی۔ ہاں۔ تک کہ بلائیں مردمے نہ بی۔ ہاں۔ تو من سرپد بیں کجا اے ضد و بغض و چونیا جہالت ءِ پیداوار ایں۔ و ہر جاہلیں قوم ءِ توکا، ہر پسماندہیں قوم ءِ توکا، ای چہ مئے گورا قبائلی جنگ زیادہ ای۔ ہر جاگہ تعلیم و وانگ و زانگ دیما شتا، اودا ای جنگ کم بوتگا۔ ہاں۔ اچھا، ہمے پیما اے جنگ ساری اگاں چاری چہ درساں گیشتر یورپ ءَ بوتگاں۔ چہ درساں زیادہ عربستان ءَ بوتگاں کہ ہر جاگہ کسیں قبائلی زند بوتا، اودا وت ماں وت ءَ جنگ و چوپ زیادہ بوتا۔ نوں یک ریزنے و مستریں وجہ ہمیش انت۔ ہاں۔ دومی ایش انت گت کہ مئے کرا تنی وقتی دود و ربیدگانی اثر نو جائزہ گرگ ءِ رواج نی۔ فرض کن، مطلب، اگر من یک کارے کئیں، من ہر صحب سر پاد کائیں و دو کپ سیاہ چاہ وری، تو من گوشی من عادت کتا۔ ہاں۔ یک راجے یک کارے کن گوشی اے رسمے۔ رسمے، ہاں۔ نو ما ہچ وقتا منا یاد ہے، ما یک کتابے ونتگا، کلنگٹن ءِ ری وزٹنگ آف the civilisations. جی۔ نو ما باید ہمشیں وتی ہما بدیں رسمانا دور بکنیں۔ ری وزٹ بکناں۔ ہاں۔ و اجتماعی حوالہ آنا بشن کہ ایشی ما نہ کناں۔ نہ کناں، راست۔ بلے مئے گورا تو اگاں یکے ءَ را بگوشے کہ واجہ ای رسم شریں رسمے نہیں، تو گوشی کہ تو کسی منی و سسٹم ءَ چیلنج کنگا ئے۔ ہاں، تو بلوچی نہیں۔ تو کسے ای بلوچی کاری ونی ہاں کہ تو کنے۔ حالانکہ آ زان کہ مرچی 20می 1می کرنا بازیں انچیں چیزاں کہ باز مشکل ہاں۔ ہاں۔ لیکن من سرپد بیں کہ بلوچ توکا تنی وقتی سر بغض و کینگ سک بازیں۔ ہاں۔ او تا یکے زندگیں و چلیا دوستے نبی۔ ہاں۔ انچو کہ عطا شاد ءَ گوشتگا نا کہ بد ہمائیں کہ منی مرگا پد کہ منی قبر سرونا نالی۔ ہاں۔ یا زندگوں علم بھی ندا مچی۔ ہاں۔ او مرتگوں اوشا من گورا تچی۔ نو ما تا زندگاں ما یک دومی ءَ کسے کو، چاہے ادبی دنیا بھی بیتے، چاہے کسے میں، تئی کسے سیاسی پڑ بھی بیتے۔ ادا گوشے کسے نہ میں یا وت ما وتا یا انچیں جنگی کہ گوشے کسے نہ کل بلوچانی کسے نہ میں درسن مار شہیدار۔ مار شہیدار۔ الگ درسن مقصد و کار یک۔ تئی اگاں مقصد تئی قوم ایں، تئی عوام ایں، تئی الس ایں، تو گڑا باید ہمشیں کہ ہمائی شری ءِ واسطہ کارے تو کت کو کنے، تو ہی بکن، دگرے کت کو کن، دگرے من تئی پادا مکشی۔ نو وجہ ای سکیں بلائیں بیماری ہے۔ او بلوچ ءَ را یا اے خدائیں کہ اے بیماری ءَ چہ اے جنجال ءَ دبے۔ او علم ءِ، زانت ءِ، ٹیلنٹ ءِ، ریسرچ ءِ، آ کسے آئی ءَ را انکریج بکن، کسے لائقیں مردمے آئی ءَ را کسے ہما عزت و احترام ءَ بدنتے۔ بلے ادا اولی پدا نہ کسے اگاں یکے بلائیں وانندہ مردمے